ولا تقولوا حلي وحين النريش وأن كوقفني بأشة آية أن قينينا حلي بقول يو لحدن يسقال بان حلي النريش حلي وحي أهيد بقول كنتون يصدح عاوين في حلي أن شيقني قينينا ساس إلهي وكما حنك بالله بنا إن شاء الله تعالى بقول كنتون يأفر إلى بقول لحدن يسقال أو سورة حلي سائنا النريب إلهي الله وحليه سبحانه وتعالى ummadan markii loo diibay hoggaankii adduunka loo diibay oo xilka weyn qaadeen waxa xilka weyn wuxuu u baahan yahay nafti huranimo uu u baahan yahay xilka ay ummadu qaaday marka waxa laga yaabaa markii la yiraahdo xilka ka soo baxa waxa ka hor imanaysa dhibaatooyin fara badan oo jihadku ka mid yahay marka ay qofkii dhintay oo adduunyadii ka tagay oo la dilay isagoo u dagaalamaya Allah darti u dagaalamaya naftu wax badan bay dhihi kartaa qofkan inta raaxadii uu ka tagayo waalad dilay oo xaguu aaday waa la dhihi karaa Allah markaa wuxuu leeyahay naftiina aad diinta darteed u hurteen dadka naftooda diinta u horay ma dhimanin way nool yihiin ku tala gala waxba ka walbahaarina la leeyahay wala taquulu hadhina liman qafha u dhina ama ruuxa u dhina yuqtalu la dilay fi sabilillahi alla darti loo dilay hum amwaat way dhinteen hadhina ma dhimanin marka mantaasa bimaana jamaa سيداس أموات اللوغة خبري ولا تقولوها أود هنا لمن ضدها أود هنا يقتلوا لدلي في سبيل الله ألا درت لو دلي هم أموات ويد انتين وضد انتين هذا هنا بل هم أحياء وأنه لهم ولكن لا تشعرون مؤقدين نولا شايدينكم مؤقدين بأل الله سبحانه وتعالى نولا شافرين تهذا والله نولا شايقي نبي الله محمد بأي نولا شايقي وحوي يمرك إددت كان شهادة يد انتين الله وفي سؤالي يا محاة غرتان الله يوح والبواد نوية شبه إليه مركزة مركي سؤالشينا لقديني وقادم بإليه وحان ربنا تانا لنو لينا مركلا نسويدلو مركلا نسويدلو يانو ربنا بيرا هذي مركزة لتاسو مرد عيسو نفضي متي دبلو معلين يي وحكا لشيكتا فرين الله نقاقار شبه إليه ولا الله يقين نقدم بي ورواقادي يوحان كتر ذو نقاقار شيه مركز وحان ليدي داتكا إياقا ومؤمنين تا و alla dadti wadintay yirjaquna alla aktiba laga arjaaqay xaqaasay rizqiga ku haystaan marka dadka muuminiinta oo weyno lihiin arwaaxdooda waa raaxaysanaysa muumin oo dhan sida gaalada arwaaxdooda cadaab qabri ugu jirta laakiin kuwanu nolol gaar ah taa ka duwan weyn oo si gaar ah la inoogu sheegay noloshaana allahum bay aktiisa taala bil mithal waxa la sheegay arwaaxdoodu culimada qaar waxay leeyihiin laftoodi jasadkoodi laftiisi baa la noolayn qaarna waxay leeyihiin arwaaxdooda oo nabigu sheegay shimbiraal la dhex gelinaya arwaaxdu raaxada si ay u dareento jasad baa loo sameynaya gal baa loo sameyn marka sidaasay jannada iyay u daaqayaan sida fircoon qoomkiisii baa cadaab qabri ugu jiraa sidaas oo kale marka hal la ogaadaa leeyahay dadkaas uma dhiman walaa taquluha u dhihina liman tad yuqtalu lallayay fi sabilillahi alla darti loo laayay amwaatun way dhinteen amwaatun khabarun limubtada'in mahduuf hum amwaatun way dhinteen hadhina بل هم أحياء ونولهين نولو الله أقي هاي بين نولهين وإي كل راحي سنيان ولكن لا تشعرون إذنكم مؤقدين ولا شاء يدا مؤقدين الله وحلي هاي دادكي إن نحلك قادة يو تقال كاكدب أما جهاد كاكدب ولا نبلوان لكم وحانو إذنكم امتحاننا بالشيء وحوغي ومن الخوف عبسعة والجوع قاتشاء يو نقص يرين أما نقصامين ومن الأموال حقه علىها والأنفس حق النفط وقاركين بعد منايا يوثمرات حق مرها وبشر مركة أبشارة الصابرين على ذلك كوة كوة وحا كوة كصبر أبشارة معناه وحال إليه أدونكو رحمة وضعها أدونكو ودار عمل مركة قفكو مركو حلوين هايو وقال لا عابدة الدين تينه وقامنا الإسلام كي وقامنا دباتة بدن بلسه وقد بنان مر بي عبسي إيمانو عذب وحوقي سنية مر بي قاتش إيمانو سهيدو يراني mar bay xooluhu yaraano ay dhaliba waayay oo ay baabi mar bay naftu yaraano caruurti iyo qaraabadi iyo yaa dhimanay midhi ba mar bay geedi ba midhi ba dhalin waay waxa soo dhon ku sabra sabir kara qofka ku sabra sabirku waa tir badan yahay dhibaatada inta la ku sabra waxa weeye waxaad ku sabirtaan dhaacada ku sabra xaqqa ku sabra marka u bishaare baa leeyahay wixii la bishaareeyay lama sheegin waa waxna xisaabnaa inama yuwaffa sabirun ajran bighayr hisaab hisaab male marka dhibaatooyinka badan baa jira culimo kala si kala u fasirtay oo cabsidu waa cabsida Allah bay yiraahdeen gaajaduna waa soonka bay yiraahdeen naqsin min al-mawalin wa zakada bay yiraahdeen
والأنفسنا والمجاهدين تبين هذه سيدان هوري يا عامه مفسرين تورداني أقوليهين ولا نبلونكم محانو إذن كو امتحاني بشيء شيء يعني بشيء تاسو حي كنتو سنيسا عبسيدو إنين هير سرقات سيسنين يعني وح كل بك رويتها لكن عبسي أردن ماها وغيب كمذا ولا نبلونكم محانو إذن كو امتحاني بشيء شوى من الخوف عبسيا عبسيدو وعبسي أرقاح كتلا خوف لقا عبرا خشوعنا خشيانا وحا لقا عبرا عبسيد دقناني كتلتم مركا وخوف با إيمان كرا والجوع قاجا شيء كمذا إذن كو امتحانين والنقص يرين أما نقصام من الأموال حق حولها حولي بابايا أما يراني والأنفس حق النفطة قرابتي بعد مني يا أولادي عروتي وثمرات حق ملاه بيرتي بابا اسكبي وبشير بشارة بالنبي قال له يري أو أشيك بشارة ذا أصاب لنا كو صبرة لا عذا كو صبرة لبات هذا كو صبرة وحوي ألا عابدي ديسا كو صبرة وين كو سوا كو مرك الذين كو وي إذا أصابتهم مرك كل عضو أما أصيبتهم مصيبة بلايو قالوا يراهده إنا أنقول لله الله بان أسقناني الله بان له مصيبة نساقم باكيني يا الله عبالو كرمركا وإنا أنقول إليه حق إسان نفاجعون أنه قندونا وحاولي الله بان له حساب تمدونه مركا ماشي توحيد كي بيقرين إني باهيهين وين موقتا مركا وحاولي لباتدو مركا يدعضه قفكم وحاقوا كبقانوا الله كبري كلمات كانا كمذا إنا لله وإنا إليه راجعون يقول لها محمد وحبيل القفكة ممكا كبتو هدي قوضة ومصيبه كبتو هدي قفكة ممكا كقوضة ومصيبه مصيبك سوى ممكا كل عدن دم بقي سالو قلنا فيه ودرجه كوية لني لكن مؤمنين تو وإني ماشي كعباد لهين وكأرق قيح لهين وإني سيدا يلهدان فلا قلبكم مركا أدقى ياوين صبر كنا سيدا لوقيا هاي الصبر عند السدمة الأولى صبر كدقون نمضاء وكدني كسبر سين ذات نور ما المدو البهارتو marka sabirka la sheegayna waa inaad shakiyo adan cid kale u dacwoonin allah u dacwato bas cid kale u dacwoonin oodan allah ka eejeeganin waa inaad iska soo ogaato waxan wax allah keenay inuu yahay laakiin hadii marka hore aad cabaado sabir weeydo marka dambadan baa soo saddex maalmood ka dib aad iska sabriba marka kelimadkan marka aad ku dhawaaqdo musibadi way ka badiyaraan way alladina ku weeyaan alladina da sifan ka dhigayna ama waa mubtada khabarkii هم الذين يعني ذا أما الذين كوا يكوا نعاسين إذا أصابتهم مرك كل عدو أصيبته مصيبة بلايا أصيبته أما هي رات أما هو ناتئ قالوا يراه إن لله الله أصقنا نوي الله نحكمي كذا جنتها الله بري النبي كذا جنتها الله عابد النبي كذا جنتها إن لله أنا الله بارنا جايس كله وإن أنا قوي له حق سرجعون ونقضنا وحال بس يود بيسار إن إليه راجعون ونتوب كينا إن عابدنا مرة بكبر صنمينه إلا إليه راجعون إساق محكمة دي سأنتقين الله سبحانه وتعالى محكمة دوه إلا لتقين تناكم دوين أولئك قوة النوع عاسة عليهم دشوة وحاءة صلوات النحريس ومن ربهم ربك وتكاهاتي إيا والرحمة الرحمة بآهاتي وأولئك قوة سنهم المهتدون قوة نسوي نعم العدلان والعلاوة عمر بن خداب واكويلي لما يسرها لما يسرها مرها إيا ضلقه صلوات من ربهم والرحمة ويسر رينهم اللي تدانا ودوشك سارنتاي وعلى بيسو ديلي ترى الله سبحانه وتعالى ذاتك النوع عاسمي رحمة ديسي نبي الله محمد بقى صلي قال الله أقول رحمة ديسي بقى صلي لقى عبري بقى الله سيني صلي قنا حق الله وحكيه رحمة سين إيا النحريس بكيه حق الله حق ملائكتي إنقي حق ملائكتي ندعو كيه ويدعو عيني ذاتك إنقي حق إنه وحكيه واستغفاري ضاعو كيه يصلي أولئك كون نعس بل هير كلا قاسي وحا لقى عبري الصلاة بل لقى عبري أولئك كون نعس عليهم دشوة وحا الصلوات وصلاة من ربهم ربي قد كاهاتي وحاوي الدم بالداف إيا والرحمة النحريس وحي هير كسر كجيران فحمد الله كجيران تعبير كان عجيبا وي صلاة لقى عبري وأولئك كون نعس هم المهتدون كوا هنون سنوي دادك مركي دباتات كرد عدي أن ملك لا أكعن أنت الصبران إنا لله وإنا إليه راجعون يري ويهانو سين وذا حقا بهايا هذه سمالها أنت وتقو بلا يا يقول دعدا يسيدا نمحا يقول قادا يمحان الله كقلب صدي تد ملها يسلت تابت وذا سيد يقو حقا قتري أدو شكت ورد بلا يدا سايها ستا حتى دب با قرقار دون تو وحبا يقاد انتي هل إي قرقارينا وحبا يقرقار دون تخاصر دب ملا هدو روح بهايا وروباهنا يقول له كراوي لكن دباتي يقول دعدا هل إي قرقار يا الله هينو كاقا قرقاري إن الصفا والمروة إن الصفا بورت الصفا الليلة والمروة بورت مروة الليلة
من شعائر الله، إلهي عبادتي سيبي كمدهن، إلهي علامة الدين سيبي كمدهن. صفية مروة مركب حلقة وضعها، إن السعي الصفا والمروة، صفية مروة لحضوض الله سعياي، إلهي الدين تيسى علامة هذه بكمدهن، يعني عبادة اللوهية. فمن حج قفكي أقست البيت كعبده أحجه، أو اعتمر عمر يسوع كعبد زيارته، فلا جراح ذنب عليه دشي سماها أن يطوف إنه طواف بهما لبضوضة إنه لحضوضة نوافه واحد ذنبه كما سار أيضو حيومه قنيسة هديه صفية مروة لحضوضة لنوافة إنا ندب لهاي هدي اللي سكد أيان الدم الأساسي أموها مركز سيدة سماها وحي جوابه هاي لبس سنم يا دوشة كسارة مروة يا صفا يا دوشة كسارة والنائلية إسافية النائلة لينا يهود وحي أمن سناهي إن إلا فرح إسفرح بيه إنه الله نسخي واعتبار ذات المشاة لو قتمي مركا مسلمين في قاربا وحي لهنين والبرق إذا جاهلي قال إنه هو كان الدواف تجري والله ماذا سنمي إنه حرمين تجري هذا الدواف كانوا أمور لبيحي قارنا وحي لهنين مركا إلا بدا سنميهين ما دواف إنه شرع وحجب إنه شاق قرانكو لكن دواف صفية مرور لحدود اللي إنه مشي مركا وحي جوابه تها إنا دواف تاني الدم بمالي قولا دي اسكو الدم بحكم ناس يعني هو واجبه هذي بالمثل هذاتي لهذا مسجد أدنى سلادة تكنو أما لباتك على كل ما لباتك على كل من ميسي تسمى لكن هو واجبون مركا صفية مروة لحضوضة ضواف قولة اسكدن بحكم نيسان ودي دنتهين إن ضوافتها واحدا بأمانه بل أجل ما تكين نيسان وأنا واجبون إن الصفاء صفاء سلحان وصلحة أدق أصيص بكاء مروة وحوية ونقحة يرقر ورحاها توشرع لسانوين وهذا اللي بدأت لحضوضة وكلا سعيه وحانا مركي أول رئيسي لحضوضة أرضي هاجرة أم إبراهيم ليس كعبادة أكتادة أو سمسمكو كسو برغضي وكي إسماعيل لدغي نبي بيهم وكي كتغي وحيا رفلاشينا هيو بير بوغتغي بيهي با كردام ماذي ويلكي نو إنو سكرادي بي أرفعاني وحبا أتري واي ويكا عيسا مرك صفاي فول بلين اي واحد لغي ستو واحد لغ محمقشو مركي محمق الويدو يحق مروا أكعي مروان مركه وكعد ميل غده وصل ادله حيسا جيرته ماشي مركه جوجتين تفاح غفته وحوغه يد اردي هدا وا لا اردا ميشا ان ير مركه لا جوجو مروي هدا نه واخ دغيس دور غور مركه تدبا غورسا ييشاي يي واخ مقشاي وحاي تلي ور وحيو هداد واخ واخ تري تاهي تينو سو غورمو مركه ملك جبريل بو اهايو ماشي ويلكه لوغي هيسا اهيد يا سمسم كي كسو برقدي خلاص قولدي خيجرهم نو واكو لا سو دغاي يمن كسو قحاي فيجرهم وعربتها وكوي لسه دقي مركب وحوي صفية مروج جدينتي وجوه ريسي قبلها هاجر الليلة يا مركوه ريسي لقى بالعبي وين إن الصفا والمروة صفية مروة والسعي قد نحضر ده وحلا شيء مش عائر الله إلهي على مدي علامة الدين كيسي كمتها يعني وعيابها الله عبادة دي سكوت صالين بكمتها وعبادة الله فمن حج قف في حجية البيت كعبد أو حجية أو اعتمر أما عمر رئيسته فلا جناح دم بماها عليه دشيسة في أن يطوف إنه طواف بينما نحضر الصعود واحدا بمسارة بل هو واجب مركب علماء ذو حيليهم المام الشافعي عكال واركني قل ينوى واجب بينهم مركب واحد كوكال الدوين واجب يركني واجب كادين لقيت نيك باك واجبي لكن حجك واصحية ركني قاسي حجك وبربري مركب إنه ركني تايكود ده ومن تطوع وفكي سيادية خيرا خيري لا عسيادية فإن الله لا شاكرك هي أقبلي ويوم هذيني الله بأماني عليمنا وليبا أغنيديسا تدوع انت بدا وخا لو استعمالا وخا ان واجبك اهين وخا marka qofki tadawuca oo xajka iyo umra ziyada la yimaado wan xajka iyo umra ziyada la yimaada khayr farabadan soo khayr oo dhan ka soo qaad qofki wixii waajibka markuu guto ziyada ku daray khayr buu qaba weey marka dawaafto beedka safiy mar wadhi xudo dawaafto dad marka lana dawaafto ku soo noqoto waa sax baa la leeyahay خير كسي سياسي اسكب بطو وما تدوعا قفكي تدوعا خير سياسي خير خير سياسي فإن الله ألا شاكرك أقبل ويعلم إلهي باكو أمانا يكور مركات سيدا يشوت خير كي لاتي ما دو الله با شاكرك وأكو أماني وهذا لكو أقبلي علمنا كو أقو كل صعود حال ذا كو تحقلين يا حال ذا إن الذين كوا يكتمون قرية ما أنزلنا وحان دجنة من البينات آيضا عدعادا أم حجوين عدعادا والهدى هنونه فهمئه من بعد ما بيناه انتان عديني كدي للناس الذاتك او عديني بينا ذا ساتكو تعالجين
أما للناس عن الناس ذاتك كقرية في الكتاب كتابك أنك عديني أولئك كواسي يلعنهم الله الله بلعنة ذي الرحمة ذاك الديريني ويلعنهم الله عينونا كو وحل وحي وحلنا عدو أردنين ويلعنة ذي لعنة حق الله وحي كتهي رحمة كالديريني عقاب حق جنكي ينسي يخلقك كلنا وحي كتهي هبار بي كتهي إلاه اللعنة كو قرر واكوه وعلم ذا علمك أي قانان قريب علمك أي قانان قرية علم ذا ما شاء الله لا علمك أي قانان بلك بمثل هدوء كس قرية وكس هدوء قرية وأمرك أمرك ملعون قني حديثه هنا وكس قرية وكس قرية ذاتك لإن الشيغان يوحد أي لتو ذات بأذن وحي قانا أيهين ملعون معها لكن هدي اللي ويديه يسوي يسكتشوغا ما قرين كروي وعينو الشيغان لكن علم ذا وحامل الشيغين وحي فذني يوحن تريا أبو هريرة wuxuu yiri laba weel baan nabiga ka buuxsaday cilmi oo mid waan idii sheegay ka kala hadaan sheego madaxa laga jaribuu wa fidnadi bilmetal wuxuu abu hurayra wax ka ogaa dad munaafiqiina ayaantoodu yiqiin hebal munaafiqiin waxa dhici doona wuxuu dhigi jiray baaleen a'udhu billahi min ra'sitina wa imaratil ghilman lihdan ka markii la gaaro iyo arurta yaryar oo boqorka noqonaysa yazid bin muawiy waqtigiisa weey taasu dhigi jiray malka fitanti haduu ka sheekeyo iyo qoliyaha dibaatada keen doona wala dilila idan cilmigu markii ama hal lagu weydiyo ama yaa lagu weydiinay cilmiga fidnada dhalinay lama sheegay waxa kale oo la sheegay in qofka aad u sheegayso cilmiga haduuna u cunamay si xun bay inuu fahmaa laga yaab marka ka u sheegmayso nabiyullaah maxamed bayri dadku waxay fahmi karaan u sheegun marka wixii noocaas ah cilmiga ay dadku u baahan yihiin way kale aan la qarinaynin way sidaas oo kale waxa kale oo la sheegay gaalada iyo dadka noocaas ah quraanka ma la bari karo intayna muslimin ma yahay lama bari karo hadaan islaanimo loo adeegso qofka hadaan islaamada u bandhigaynin intaad u yeedhay iskama bari kartid wey dadka shufahada ah oon cilmiga u cunamin uma sheekad wax kalu kaa waxay sheekh baa waxa wadankeena joogay raxmatullaahi calayhim waa wafaaday masala hadaad weydiiso ma sheegi jirin mar dambu iyadoo af soomaali ah kuu sheegi anigaa weydiiyey waxaan sheekh masalada waxaad u sheegi leedahay waxaad dhihin bay u fasiri buu hadaad masalada u sheegto waxaad aan dadin bay dhihin marka dadka sufahada noocaas ah oo dadka murandoonka ah oo dadka aan waxba fahmi karayn dadka waxba loo sheegmaya cilmiga ilaa la soo tababaro oo wixii yar yaqaaniin baa loo sheegay marka allah wuxuu leeyahay ina aladiina kuwa yaktumuuna qariya ma anzalna waxaan dejinay wamin albayinaati aayada cadcad ah walhudaa hanuun marka culimada waxay leeyihin albayinaat walhudaa waa isla mid hanuunka laftiisu waa aayadaha cadcad qaarna way kala qaadayaan oo aayada cadcad iyo walhudaa hanuun oo fahmigoodii ah من بعد ما بيناه انت عطينا كذب للناس ذاتك او عطينا في الكتاب كتاب كان كو عطينا كتاب كاس هو عام توريد انجيل القران كتبتي ان كو عطينا اولئك كو نوع اسو علم قريه ياشيه يلعنهم الله الله بلعنه ذي الرحمه دي سكديرين ويلعنهم الله عنونا وحي وحل عددانا ويلعنه وي بركه وحل ليهي يلعنهم الله عنونا واجنك يا انسغا يا ملائكته قل ينا خلقي قد دم با ولعنه بي دهلي اذا waxa weeye qofka haduu malcuun yahay ee meeshu jooga la fadhiisan baa imanaysa lacnad baa ku socota waxa la wixii lacnadii wuxuu noqonayaa bartilmaameed buu lacnada u noqonayaa marka qof malcuun hadaa la fadhiisato ka war waxa weeye hala fadhiisan hala saaxibin hala waxayna weey illa alladina kuwa mooyee taabu tooba keenay wa aslaxuu hagaajiyay waxay bi'iyeen wabayanuu cadeeyay waxay qariyeen faulaayka kuwa noocaasa atuubu calayhim waan ka tooba aqbali ba alay وانا اني قلنا التواب كتوبة اقبلان هاي الرحيم ونحرس الله وي توبة كانينو وحي اي كتيريني دون دنبي هاي بي قرتين واصلحوا حوي بالمثل تحريف كوكلا دينتي اي تحريفيانو بادل كاي ماشي دينتا بادل كسو قرين وين بادل كي انتاي باب ايان اي وحي في عنا صور ديغان وبيانونا وحي اي قريان وين اي عدايان اي كون النقمان مركا وين اي كون نقمان يو كون نقمان وين لا عركوين hadii ay ilaahay waan toobo keenay laakiin ayna waxba ku dhaqmin waxa weeye la aamini maayo waa inuu cadeeyo oo yidhaahdo beentay baa ahayd wixii toobo keeno wixii uu biiyay ifsaadka oo dhan wax hadalladii xukumaa u faafiyay uu ka daba tagay hadalkaas uu been buu ahaa kaasuna been buu ahaa waxa la ii sheegay hoboladii soomaalida oo kale nin cajaladiisii raadinayaa la sheegay oo ka daba tagay oo meeshuu ku arkaba gubayaalay oo ka iibsanaya dadka cajaladiisii haysta inuu baabayo rabaa ilaahay baa diintii fahamsiiyey اللهم حليه إلا الذين كوا مهيان تابوا توبة كاني وأصلحوا هجاجيي وحي أي بئيه وبينوا عديي وحي أي قريه فأولئك كواس بو ألا ليها أتوب عليهم وكالتوبة أقبلي
وأنا أنا جونا التواب كتوبة أقبلان هاي الرحيم أن حريسته مركب واحد قرن إيسا علم دا آذل الله الله ياي علم جها قرننا علم جسدي يها أشياء هن تحريسيننا وين علم جو حوي جسدي يها أشياء قرنتي يتحريفين تمد ولا بوا خطر دي علم جادو كذن إيسا تو وحيابا أظهريرها أول وريك تو خطر وين دي لقريه لقى أبو صدق أبوه لقى أبو سنة وحوي يدنا خطر كذا إلى ذا الله وحليه إن الذين كوا كفروا قالوا بي وما طور دنتي والحالهم يجون كفار قال أيهين أولئك كوا النوع عاس عليهم بشرة وهاء لعنة الله ألا لعنة ديساء رحمة بكرين والملائكة ملائكة لعنة ديداء وألا ليه والناس ذاتك لعنة دودا أجمعين دمانتون ذاتك ورن بابا نعبا ذاتك نعي كوا معنوه حويه أن كوي توبكيني والله شيء كوا توبكيني المكة كور كوا توبكيني وقال لماذا كل انت يا علم قرنتي وملعونين لعنة الله كتا الله الرحمة دي باكتكيس ملائكة يددكنا way habaarayaan lacnad ba ku taaleeyeen waa ku wadintay marka meeshan waxa la yiri qof gaal oo nool qof gaal oo nool oo muayna lama lacnadi kara lay waxa laga yaabo waxa way in Allah soo hanuunaya suuragal bal in loo duciyo meesha ku jirtay Allah soo hanuunay layna laakiin qofku markuu gaalnimo ku dhinto waa la lacnad laakiin si guud dadka gaalada iyo ehlo macsiyada si guud baa loo lacnadi lacnatullahi ala alfasidin bal lay kuwa mujahiriinta bil matal خمر كعبد دي سيلا جهرة وهو حب قرصن لا إله إلا الله بهير هذا الوال جودهم بالله الله عند لكن هبل لو الله عند ما يهبل كه إلا قار ودت نسك عديي إن ملعنيه النويان سيد أبو جهل وكلا إن الذين كوا كفروا قالوا بي هو ما تود انتي والحالهم يقولون كفار قال أيه معنا قال لي بدي بكل انتين أولئك كواس عليهم دشوا دوحا لعنة الله ألا لعنة دي سار رحمة بالك الديري والملائكة ولعنة الملائكة ملائكة لعنة ذا ذا يوالنا سدتك ويها بارين أجمعين الدماتون نبي الله إبراهيم أبيه وكي أدعيه اللهم اغفر لأبي مركو أقادين وعذيه وقال لماذا كل انتهي تبرأ منه وكبر النقضي مركو واكلي النبي إبراهيم قد ضيداء إلا دعالي وأبيه أدعيه مويانا وحيك الله لك قد ضيداء لي للنبي إبراهيم نبي إبراهيم إنتو أبيهن ولا بأدعين ويفجك قبي مركو انتهي وكبر النقضي تبرأ منه وإلهكم بؤلاء إلهين وعدتك مركا لله اللي ها خالدين فيها لحن أجمعين خالدين فيها وكوار يا الله عند مركا العند ده لفت يده ولقد ولا سعاني سوين أما خالدين فيها الله عند ده وحي كنا شو النار كواري لا بد واي سلامت طف كاد النار كوار الله عند ده بكوار خالدين فيها وكوار يا هو كتشريا لا يخفف ولا قفط دين ما يعانهم حق هذا العذاب عذابك لحظة واحدة لا قفط دين ما هي ولهم ينذرون اللون السوق مهيئ بالمثل هذين مرمرسيه يوحش شيء إلى هين هراء دلق لوجا سينا يعون هراء لقى جلين عذابين لوم السوق يوي ولا ينتظر الله مرمرسيه بهذين خاتين لهاي يا السوق يا مركو هربوا لا يخفف عنهم العذاب عذاب في لقف ضدين ماي ولهم ينذرون اللون كادين ماي هراء دلق لوجا سين وإلهكم إله واحد مشركوا العرب نبي واحد كوي لهذين بل إله هذا أو أبتير بكوي له إله أتشيس أو أبتير بيلهذين waxay moodiyaan ilaahu waxa way waxyaabaha deeyay way caabidaan oo kale wax noo caasa yey la tahay marka qul huwallahu ahad baatimad iyo aayadan marka du ilaahukum ilaahin dadiyahu ilaahun ilaahu way waahidun oo kalidi wa mid kali ilaahin wa mid kali aniga ilaahu ii yahay wani la ilaaha ilaa haq lagu caabida ma jiro ilaahu isaga mooyaan ولب إلهها سأن شيء جاي الرحمن وكان حريص ويا الرحيم أنو إلهها شيء وكان حريصه وحنو كلا إن حريص يحتر مدن لها إن ماها إما لا يسكت أكتر منه وكون حريص له وإلهكم إله إن إله إله ويوحد وكليل لا إله إله حق لقو عبد مشر إلا هو السجم وياني الرحمن والحريص الرحيم مركا برجع مشرك العرب يدد كورن اللي بوحد لسكوها يي ما هين الله جريتان فيش لسكو ما هين الله إنه جروي أجيهم وحل إلى توحيد الربوبية ربي وحيد تلمام إسا صفة فعل وحل إلى رازق خالق ممير محيي سدا سوكالي غفور سدا سوكالي وصفة فعل مركا ربي نمدى اللي شكو مدي دنين إنو ألي جنوي وقلت مركي إلى يا سمدي أرضا أموري الله ويده جنوي وحل شكو دي دنوا إله نمدى وتوحيد الألوهية الله كلي هل عبد اللي شكو دي دنوا إذا دوال كاسي كتاك ويا عربي هدي أي عربت وحي فهمين وحلوقي يري يا إلهي يدو ذنين كتخلصان
marka waxay aaminsanaayeen inay ilaahay garanayaan waxa uu sabab waxa lagu garan markii la su'aalo way weydiisanayeen dhibaato markay ku dhacdana allah bay yu khalisayeen baryada cibaadada marka allah wuxuu leeyahay subhanahu wa ta'ala aniga ilaahay waa ka waa kan kalidi ah markaas waxa meesha soo galeysa de ilaaha kalidi ah sheegayso maxaa u daliiluhu ku garana marka qudradiisii baa la tusay waxyaabaha allah tasarrufkiisii baa meesha laga sheegay ilaa ilaahi bidaantiisa ma aragneen tasarrufkiisii oo cad aynu aragno marka qof waliba wuxuu garo samada iyo ardada weynu naqaanaa hadii jeer waa aragna laakiin haddaan lagugu baraarujin cajaayibkooda ma fahmi kartaa markii lagu tusay la warbixin cajaayibkooda u fiirsa lagu yiraa adiga laftaada ma iska soo bixi karin haddaad dib isugu noqoto qudrada allah waa ka muuqanaysa allah wuxuu leeyahay malka inna fi khalqi samaawaati wal ardi samada iyo ardada abuurkooda dhexdiisa waxaa ku sugan واختلاف الليل والنهار هبينك يا مالنت استبا مركوده اسخلافسانتودا وها كوسغن والفلك دونيها وها كوسغن التي دونتي تجري سكونيس وا مركبك في البحر بعد دخليده بما شيء لا سكونيس ينفعنا صدك وحترا وما شيء دخدي وها كوسغن انزل الله الا دجيي او من السماء سمد حقيده سمد من السماء سمد وكدجي ومن ماء بيئه او فاحيا وكنولي به به الارض دلك وكنولي بعد موتها انت دمتي كدبو ابار نقطي او قلشاي هو بس الله وكفر لي فيها أرضها دحذا من كل دابة وحكست أو صعدة إياه وتسي وفي تسي هل كي هريك عطفتهاي ووجه دو عادف ووجهاي كي أهري بكم العطفيه إياه وتسي في الرياح دبيد دبيش قد قدون كذا أي قلبات إياه بري إياه كفري وطوي كإيمانش إياه والصحابة ضروري المسقر لسعوتيي بين السماء والأرض سمدي أرضها دحذا يجون تيرهاينين لآيات أدلة ووين باكوسغن لقوم قوم بيقولوا سيعقلون وحجرانية تقومها ماها السمد وحوي ولا جمعيي أرضنا لما جمع وحل ليها السمد ونوعية كلا دو وتضبط السنة وكل النوع أرضنا شو كل جد ولا أرض مركب السمد هذا إيه كرب بي إلى جشر تا ارتفاع هذا يسيد أوفي سنتا يسيد سود اللي ترنتا حد جها هي شمس دي قمر ككويا له فالهذا ذو في ستة وعجيبه واحد يرده هو سكها يمل واحد xaaligu hadduusha uga xidhan oo kor ay ka soo laalaadeen ma jiro qudratii Ilaahay Ta'aala ay ku taagantahay garo marka inuu Allah hayo ardaduna sidoo kale waa tan way goglan tahay nabaadkii iyo buurihii iyo togagii iyo waxyaabahan kala duwan oo mid waliba cajiib yahay waqtilaafii leyl iyo nahaar habeenkii maalinta iskhilaafsan habeenku golbeel waa mugdi dabayl macaan oo qabow buu leeyahay xidigii baa ku muuqanay maalintiina sidoo kale nuur bay leedahay shucaaci qorraxda ku taagan waa lagu shaqeysan وقتي وقتي اسبدل ان غران ميس الله با كشغل هبنكي مالنتو مركي كلا بخيان ما غرانيس انادو دورتو هبنكو كو سو غلي ارغتا مالنتو ارتماده موين اسبدل كان مركي كلا بخيان ما غرانيس بقدره الله تعالى دونت نادركيس بدل فوشن انت لغا بخيو توبانانتن بدل لسارو waxa way badal dul ma haysa badal marka dhex socoto waxa way dadka fuulay wali bad ma fuulin waxay yiraahdeen argagax bad madawgeeda jirkeeda wax ku muuqan male oo baasha kula socod barkaas ay sida kula waxayno ay xusuumka ku waxayn ma dhunbanaysa hadaba allah baa wuxuu u sameeyay biyaha dabeeca ina baasha loo leeyahay hadaa adigu hadaa badda ku dhacdo way kula iska ma xajin kartid baaxa 10,000 saadana way hayn way way dusha way hayn marka allah subhanahu wa ta'ala markii adduunka uu bad ardada uu bad kala dhex marmariyay oo labada dhinac la kala degay deesi la isugu yimaado allah doon buu sameeyay nabi nuux baa ugu horeeyay farsamada doonta oo injineer ka ahaa waxa way waa shay cajiib ah waxa way allah biyahan soo dajiyay oo halkaas ka imanaya oo dhulkii abaarta uu ku noolaanay biyahan halkaan ay ka imanaya waxa way wax weelahay ku jiraan ma jiro haddana iyagoo kala socdo oo mid waliba dhibic waliba sideed u socoteen dhinacna u leexan mayso waxa la leeyahay daruuraha shaandheeyay biyaha oo haday biyuhu isku duuban yihiin waxbay dili lahayn oo isku meel ku soo dhacan daruuraha kala firdhinaya oo shaandheynaya way waa wax cajiib ah warbaleeg baa lagu leeyahay ee dhulka nabaadka ka soo baxay dhulkii hadda qalalaa oo ingegnaa baa intuu qoyo yu cagaar noqonay waa qudradii Allah tasarrufays dabaysha ka imanaysa xaqi iyo xaqa ka imanaysa calay dabaysha xaqa qiblada ka imanayso dhinaca u socota qiblada dabadeeda sabab baa leeyahay sabab waxa way dabaysha xaqa ka timaado xaqa qiblada u socotana dabuur baa leeyahay waa tiir aan lagu halaagay dabaysha dhinaca qiblada midigteeda ka imanayso waxa la yiraahdaa janub tabiil xideeda ka imanayso waxa la yiraahdaa shimaal baa leeyahay afarta dabaylood mooyo dabayshi kale oo dabaylaha dhexdooda ka socota waa nak baaba leeyahay waa dhibaato nabi ilaah muhammad kaleey salaatu wa barakatu dabayl iyo daruur iyo arko wuxuu gii argagax baa laga garan jiray ilaa inay cadaabtay baa suuragal oo ummadii hore wixii lagu cadaabi jiray dambigooda
marka dadku qaar baa dambiileeyay in aad markaas uu nabigu ka albaryan jiray markii roobku horu farxi jiray markoo daruurto ay roob noqoto waxa kale meesha ku jira bal daruurahan samadii ardada dhexdooda soconay haddii inta u fiirsato ku baraarugto waxa way waa ajeeb marka waxa la leeyahay dadka laftiisa qofku caalamka kubra wa caalamka sugra qofka laftiisa oo bilmetal aragii samciigu oo kale aragii fi samciigu oo kale waa dayixii وضيحي قرحة وحلالي هي وحا عالم الكبرى كتيرو لن تتكلم ولا قوة هي اليابانية حديد دادانو كالواد وتوقي سعوني وسعوني ماشي اللي راودنا باركة وإشي أي بيه كبر غنيين والله ليه كلا صبر غنيين أدعو على كل حال دادك اللفتي سبع جيباني إن في خلق السماوات سمد أبور كذا وحا كسوغا في خلق السماوات ذا لآيات تاس يا اسمي إن هذا لآيات تاس إن في خلق السماوات والأرض سمدي أرضو ذا أبورك وذا وحاكسوغا واختلاف الليل والنهار مالنتي يهبينك إسخلاف سنانتو ذا إسدوامرك وذا وحاكسوغا والفلك دونتي وحاكسوغا التي دونتي تجري سعونيس في البحر بدر لحدير بما شيء لا سعونيس ينفع الناس ذاتك واحتره وردنا عن وحالك قاديا دنا عن وحالك قاديا بالمثل حول النون إيو السبق إيو ملبا لك قاديا حقانا شرابكي إيو راشنكي وحبا لك كيني وما شيء وحاكسوغا أنزل الله ألا الدجي من السماء السماء كالدجي ومما انبياه وفحياء كنو لي ألا به بيها سببتو ذا الأرض نوكي قال الله بعد موتا انتي قال شور لما تيكد وبث في الليي فيها أرض الحداد من كل دابة وحكا الصعودة يدب على الأرض إيه وتصفي في الرياح دبيلها قد قدون كودا هدبر لنا كإيمانيا والسحاب المسخري ضرورها لسعوتي بين السماء والأرض طب ايش من لاقحاء او احرمين ايسا او نفع ودا يميد وحقوب ايسا اي ضرورها لسعوتيه لآيات ادلوا وين باكسوغا لقوم قوم يعقلون وحفهمين اساقوا او الله سيد ايه سبحانه وتعالى او كليدي يهي يادت فلاقيه جيران وافوا ومن الناس يادتك وحاكمين من ضد باكمين يتخذوا صميسا من دون الله الا غيرك اندادا وح الله بربر دعاه يقع بربر نقا يما بربر دعاني يحبونهم ذلك أصنام توجعليهم أنداد وجعليهم هم توحي أنقن أمدادة ووفاعلك يحبون وحي أنقنيان كوا ذلك أهو حسميسانا يحبون ويجعليهم كوا مشركين تاهي هم أنداد يجعليهم كحب الله ألا جعلك سوكالي فيجعليهم كحب الله إذا مستر كفاعلك وحنكرد لنا مؤمنين يالا قد كحب الله ألا جعلك سوكالي مؤمنين تأي جعليهم وحكى الله قد يكرا أي أبضان تاهي كحب الله الله سيدا يجو جعله وسيدا أسلامت يا الله إسكسيه جعله مركزها الله فضيل دون مؤمنين تو مؤمنين تو جعلك الله جعلهم يا مشركين تو جعلك الله جعلهم كون محي لي مؤمنين تو جبي أهم بالله عابدين عدك لنا معابدين كون سواح كلي العابدين وين مركز ضميرك حب الله فاعلك لو حنكدينا مؤمنين وحنكدينا مشركين تو إن شاء الله تفسير كاس أنا مرينا من الناس ذاتك وحاكم إذا من ضد باكم إذا يتخذوا صميسا من دون الله ألا سكديس أندادا وحيابا بربر لعه يعني وحي سقارة وعابدان يحبون ويجعليه المشركين تهم أندادا كحب الله ألا جعلك سوكلا سيدي ألا أجعليه المشركين يكون أجعليه ألا يكون ودا جعليه والذين كوا آمنوا مؤمنوا بيبانا أشد كدر حبا جعلك لله ألا يجعليه مشركين تجعلك ألا جعليه كمؤمنين تكدر محايا لمشركين تو مركا دباتة تبتمي مركا كالي وحكا لي عابديا مؤمنين تو سقبي قودب الله بي عابديا ولو يرى ولو يرى الذين كوي هدي اقان لها ايه اما اركي لها ايه ظلموا ذلم سميي اذ وقت هدي اقان لها ايه يرون العذاب عذاب كي اركان ان القوة اود لله الله ينسونا جميعا دمان ما ويقوممون لها وين ماشي الإعراب تذو عادكته وحوي مشكل وين بركه وينو فرسمين إن شاء الله تعالى إعرابا كفر سمينين بركه وحينو لنا هاي لو ذا جواب تذو حنكقد درينا أن القوة تذا لفت هذا كده جن لو ذا جواب تذا تاسع نقول سهلا وحياك الله والله تفسيره بركه ولو يرى الذين كوي هدي أجان لها ينظلموا ذلم سمييء إذ وقت هدي أجان لها يرون العذاب عذاب كأي أركان يعني قيامة السيدة هي التصرف كالله هدي أغان لهايين لعلموا وحي أغان لهايين أن القوة أود لله الله ينسونا في جميع الدمان ووحكا لما سميستين تفسير كاسا إنه قصة هلان وإذ يرون ذا وحان كدقينا
يراد أهورين مفعولها نقدقنا ماشي مفعول كذا إنتالك مرك معنوه في صوب حياة قوة ظالمين تيه قيامتها هذي أركلهاين مرك عذاب كله صوب النقا قيامتها هذي أركلهاين وحي أقال لهاين الله ينو أود يسكلي مرك سيدات ذرت أنداد ما سما يسوي قيامتها مرك يتقان مرك عذاب كأركان تصرف كجينا مرك أركان وحي أقال لهاين إن أود ألك لي يسكلي إلا هذا وحوي ويديديه إن إلا أود ألا لي مرك تفسير كاسان إن شاء الله كدينين ولو يرى هذي أركلهاين أما أقال لهاين الذين كوي ذلموا ذلم السمي إذ وقت هذي أقال لهاين يرى ظاهرة وحي كرد عيسى إذ يرون ذا ذنب يمفعلها نكرد عيسى وماشي مفعول كذا يال لو ذن هل كاسان كقدرين جواب تاني ولو يرى هذي أقال لهاين وأرك لهاين الذين كوي ذلموا ذلم السمي إذ وقت هذي أرك لهاين يرون العذاب عذاب كأي أركان وقت عذاب كأي أرك الدونان هذي هد أقال لهاين ويمعنى ولو يرى الذين ظلموا كوي ذلم السمي هذي أقال لهاين إذ وقت هذي أقال لهاين يرون العذاب عذاب كأي أرك الدونان هذي أقال لهاين لعلموا وحي أقال لهاين أن القوة أود لله لا ينسونا في جميع النبان أي أن دنت كان وحبو ترين وأن الله لنا سبحانه وتعالى شديد العذاب عذاب كيش ينو دريها بأقال لهاين إذ وقت ويا وقت قاسي مرك وقت عذاب ك هذي أركان أي أود إن ألا ليه أقال لهاين إذ وقت ويا تبرى إسكبر يالي تبرى وحوي فقع سين وفر كفرد وي الذين كوي أتبعوا للراعي وهو قامي يا شباب وحي اسكبر ياليان من الذين كوي اتبعوا الراعي والرعاو وحي اركيان لبدا قولبا كوى الراعي وكوى الراعي العذاب عذاب كي اركيان وتقبعد ويكقوا بهم يقع الاسباب حليل كي باك الضعي حليل كي الهين باك الضعي مالتا وحوى يكوي لعابده مالك يكوى نيجادين كوى نانا لمي وارنها انا شايقان لنا إن كا اسكال للصلاة انا كان شايقان لنا إليه ويكبري ويكوك على السيد ماشي واحترى يقول محن ما تركتان ما يحبيدين ما تركتان على ابتبال كوة ديش رحقاني كتركتان وين حبيدين ما تركتان أنا الشيقاني نوين مركب مالي تاز وحوي وحي حليل هاي ودحي هاي قرابة نماء هاي هاي عبادة هاي هاي حرمة كلا هاي حليل الله حليل كود حي مالي تاوك لقاء مدولي بعذاب كيش ماشي سكك لي إذ وقت بي أقال لها ين الله إنو أود لي هاي تبرأ الذين كوي اسكبر يالي ين اتبعوا للرعاية ومضحضها من الذين كوي اتبعوا الرعي بيسكبر يالي ورهنا شاقني نبي إليه إذا ما بأننا نقين والرعو وي أركيان كل قد بلما تقول العذاب عذاب كي أركيان وتقدعض وي كقو إبيهم يقع الأسباب حرير ودنبا كقو كوي تابعين تا حرير كإلا لها يان ودنبا قوائن وهذا يسوتر ما يوان مركا سيد لها يان وقال الذين كوي حورنا يان اتبعوا رعي وتابعين تا اللي هو قان سنة لو أن لنا هدو الناس بنان لها كرت الفقاء العلم وأدون كنا لقوا علم لها وفن تبرأ أننا أنكبر النقون منهم حق هذا كما تبرأ منا سيدا إنه قبر النقضين هذي أنت أدون كنا لقوا علم لها أنه حق راعي لها أنه يقن وحوا إذن كفال بين الله لهم الله إله ساسا فعنا الله يجبينه وقال الذين كوا حورنا يا وحي راهدين قال ذو ما أدوي مركا وي راهدين وحق الله حق يسمر كي كتاه هذا أكلوه وهذا دعي لكن دي أسألها هو وقت الدنباء قال الذين كوي وحورنا يا المركب ما شاء الله قاله اتبعوا وحراعي وله قامنا يي وأيان درنا يا شاها لو أن لنا كرة فقال هذو الناس بنا له لدون كي كنا قال الله وفن تبرع نسكبر يلا منهم حق هذا كما تبرع منا سيدا يسيكا يبر يلا هذا سيدا يهدر يسيكا يبر يلا هذا ومركا يسكبر يلا هذا نبينا لعلنها كذلك سيدا عذابك أدل تاقيهين يجريهم الله الله أتصيا أعمالهم أعمال شهد حسرات حالاء قوم مطاي عليهم دشود قوم مكوتاي عمل في أدونك كل سمينين أي لهايين وحبو إذن ترى يا يكوى يسكوها اللين ينو وحبين نو ترى أي لهايين أعمال شهد أدنبا الله صهر لك قوم ما وأعمال عذابك أهر سيدوي مالك عمل خودي با قوم مكو نقني ألا محانو سمي السيدة محاني سيقد دين واي قوم مدوا سيدوي وتحصر كذلك السيدة عقابين يهين أي هذا الذي أشجوع العلينيان بيريهم الله الله أتوصى يا أعمالهم عمل كذي حسرات حال قوم ما يهي عليهم دشود قوم ما كيهي وما هم يجون ماها بخارجين كوا كبح من النار بالعلين العلي الداية النار تكم الضحية إن يرنا ولو لحظة الله عليه يا أيها الناس مرة ذي حال دشودها كلوا عنا مما في الأرض أرض ذوها كسرا حلالا حاله حلال يهي طيبا وناكسا ولا تتبعوها الراعنا خطوات الشيطان الشيطان كقرشه سهراعنا الشيطان كتخبيط كيسة هراعنا الشيطان يعني بهوشي سوته ما ملك سهراعنا واحد لك تشوقه ونوح إساقه مركو حلالي هاي عنوي
marka halaal markuu yahay waa markii uu xaraam ahayn dayibanta waxay culimadu leeyihiin halaal inta dayib waa islaamid oo waa halaasho ama qoliyo waxay leeyihiin dayiban markuu wax laga yaqiiqsada ahayn halaal baa ahaade markii dayib wax laga yaqiiqsada jiray oo la cun kareen halaal hadana marka markuu halaal yahay oo idinka idinku halaal yahay wax laga yaqiiqsado oo una ahayn oo nadiif yahay cun weyn nadiif cun la leeyahay marka waxa la waxa dhulka jooga oo dhani waa halaal wixii aan sharcigu ka reebin marka xalaash way farabadan tahay waxaan sharci ka soo qabanay waxa kamid markii wixii dhulka joogaysa oo halaal cuna cibaadada alla caabudaysan alla ku daba fayla way taasa halaal ahay ya yuhanna suddadkay kuluu cuna mimma fil ardi ardada wax dheeteeda halaalan isagu halaal un haram ahayn bayiban oo wanaagsan walaa tattabicu ha raacina khuduwaati shaytaani shaydaanka qorshihiisa ha raacina shaydaanka wadadiisa ha raacina إنه الشيطان كلكم إذن كوفوئيه عدو عدو مبين نعد خطوات وحلي قرشه وحلي ويعني وها سرقينتو أوكالي قرشه سهراعنا وحوطه راعنا إنما يأمركم شيطان كواكا وعدم إنما يأمركم وحيد الأمر بالسوء حمان يوالفحشاء حمان وحلي ليها الفحشاء انت بدن وحلو يستعمالها جندا يالفحشاء الله يستعمالها لكن ماشي وحوية الفحشاء وكبائر تواوين فالحمد بدن أصوين ودنبي قودو دنبيها يرير هالراعنة كسية حد كبحين هالراعنة أمر كاسو يلي يامركم وحيدا نمري بسي حمان يولف عشاي قارهان وحيابا حد كبحسن وأن تقولوا إنا تراهدان بوئذن أمري على الله الله كدل تراهدان ما لا تعلمون وحيدا نقوي وحوي شرع عصوبنا تميستان قوض وحلاليسان وحراميسان وحسو شدان كوئذن أمري وشرع قوليه الدستور قارها سميستان أن تقولوا إذن ألفي بالسوء والفحشاء وأن تقولوا إن تلاهدان بإذن أمر على الله ألا كدل تلاهدان كبين أبورتان ما لا تعلمون وحيدان يقولون أو شرعي ألا لها شرعي أنا هين أدمر برتان أو تلاهدان ألا هدنا سيدا شرعيين الله سبحانه وتعالى.